سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلى نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. أو كما قال عليه السلام: أنا ابن الذبيحين. اساں عیبیاں دے کج عیب ربا، تیکوں کلام نورانی دا واسطہ ہئی۔ حق بݨدا ہا آمین آکھو ہا، میں وت دعا پیا منگداں۔ اساں عیبیاں دے کج عیب ربا، تیکوں کلام قرآنی دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوندی خاص مہمانی دا واسطہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوندی خاص مہمانی دا واسطہ ای۔ اساں ساریں تے رحمتاں نازل چا کر، تیکوں یوسف کنعانی دا واسطہ ای۔ کامران ہوراں دی محفل کوں قبول فرما، تیکوں شبیر دی پیشانی دا واسطہ ای۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے تہاݙا۔ شبیر دی پیشانی دا واسطہ ہئی۔ عین ہے تے غین کئے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کئے نئیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کئے نئیں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ کردار سئیں دا مثالی ہے، رکھسی او لجپالی ہے، تھیسی ول رکھوالی ہے، بلغ العلیٰ بکمالہ۔ 1.25 لکھ دے وچ ہک ہے، نبیاں کوں جیندی سک ہے، عاشق قرآن دی تک ہے، کشف الدجیٰ بجمالہ۔ او مصطفیٰ، او مجتبیٰ، او رسولاں دا ہے پیشوا، منزل اوندی او ادنیٰ، حسنت جمیع خصالہ۔ اوندے عشق دے وچ چور رہ، منکر کنے وی دور رہ، درود پڑھ مسرور رہ، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ سارے پڑھو، اللہم صل۔ انہیں کوں کوئی لنگر ݙیو چا نا یار، تھوڑا جیہاں لنگر ݙیو چا، انہیں کوں لنگر ݙیو چا۔ اچھا، 500 ݙے ݙے۔ چلو اتھاں ٻہو، میں تہاکوں آپ لنگر ݙتی ویساں، ٻہو اتھاں۔ سارے پڑھو، اللہم۔ تساں پڑھدے وے یا تساں ایندے وانگوں شور مچیندے وے؟ پڑھو یار، کوئی مہربانی کرو۔ اللہم صل علیٰ، صل علیٰ سیدنا و سندنا و مأوانا و ملجانا و نبینا و کریمنا و ہادینا و مرشدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ آ، آ، آ۔ اللہم، سارے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ۔ ہݨ میکوں ݙر ہے کہ ٻئے کوں نہ بھیڄ ݙیون۔ اللہم صل علیٰ، صل علیٰ۔ پچھلے تساں نہیں وے پڑھدے، تہاݙے واسطے عمران خان کوں سݙ آواں۔ پڑھو سارے، اللہم۔ صل علیٰ۔ عرب دی زمین اے، فضا رنگین اے، مکے دا شہر اے، خوشیاں دی لہر اے۔ ربیع الاول دا مہینہ اے، 12 دی رات اے، رحمت دی برسات اے، عرشاں توں آئی سوغات اے، اوں سوغات دی کیا بات اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آمنہ، لبیک آلیو، کوئی سبحان اللہ ٻنہیں لفظیں تے وی آکھیا کرو۔ ہائے، تساں ہکی جا تے نہ اڑ ونڄو، امیر المجاہدین کوں وی عزت نبی دے ناں تے ملی ہے۔ 12 دی رات ہے، رحمت دی برسات ہے، عرشاں توں آئی سوغات ہے، اوں سوغات دی کیا بات ہے۔ بی بی آمنہ دا ویہڑا ہے، رحمت دا بسیرا ہے، بھڄ ڳیا اندھیرا ہے۔ طائف توں ٹری ہک دائی ہے، جیندا ناں حلیمہ مائی۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ طائف توں ٹری ہک دائی ہے، جیندا ناں حلیمہ مائی ہے۔ آپ اوازار ہے، ݙاچی لاچار ہے، گھر والا بیمار ہے۔ جݙݨ چایا نبیاں دا سردار ہے، ݙاچی دی ودھ ڳئی رفتار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، جی، واہ، واہ، جی، واہ، واہ۔ جی، شاباش، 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 لبیک، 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 بیٹھ کے، بیٹھ کے، بیٹھ کے۔ لبیک۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ اماں حلیمہ میرے نبی کوں چایا، سینے نال لایا، چہرے توں کپڑا ہٹایا، کپڑا ہٹا کے بی بی ہک نعرہ لایا۔ صابری اے نعرہ جعفر قریشی حلالیں کوں سݨوایا، پتہ نہیں کیکوں کیکوں مزہ آیا۔ حق ہے، حق ہے۔ ہا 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 ہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بھئی کیا بات ہے۔ بی بی حلیمہ میرے نبی کوں چا کے فرمیندی ہے، اڄ مکے وچ سوہݨا آیا۔ سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ تساں جیندے پئے وے، تساں ہردے پئے وے۔ اڄ کعبے وچ سوہݨا آیا۔ سبحان اللہ۔ تساں پہلے کھن گھنو ول میں پڑھساں۔ اڄ کعبے وچ سوہݨا آیا تے جڳ تے نکھار آ ڳیا۔ اڄ کعبے وچ سوہݨا آیا تے جڳ تے نکھار آ ڳیا۔ ہتھ بلند کر کے، اڄ کعبے وچ سوہݨا۔ کعبے نے جشن منایا۔ اچھا، اے پڑھاں۔ اچھا بھائی، تیݙی فرمائش منݨی پوسی۔ اڄ کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ ڳیا۔ اڄ کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ ڳیا۔ اے ہݨ نوی پڑھدے پئے، فرمائش تاں اے وچ پاتی ہے۔ اڄ کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ ڳیا۔ حوراں غلماں نے نعرہ چا لایا تے آمنہ دا لال آ ڳیا۔ حوراں غلماں نے نعرہ چا لایا تے آمنہ دا لال آ ڳیا۔ سوہݨا آیا، ݙکھ مک ڳئے نے۔ سوہݨا آیا، ݙکھ مک ڳئے نے۔ اندھارے ݙیکھو کتھ لک ڳئے نے۔ سوہݨا آیا، ݙکھ مک ڳئے نے۔ اندھارے لوکو کتھ لک ڳئے نے۔ ہر پاسے نور چھایا تے آمنہ دا لال آ ڳیا۔ ہر پاسے ہے نور ہے چھایا، تے آمنہ دا لال آ ڳیا۔ اڄ کعبے نے جشن منایا، تے آمنہ دا لال آ ڳیا۔ اڄ کعبے نے جشن منایا، تے آمنہ دا لال آ ڳیا۔ میݙے نبی مکرم صاحب دو عالم دے نانا جان دا ناں ہا وہب بن منبہ۔ منبہ۔ میݙا دل ہے اگر تہاݙا خیال سڄے کھٻے نہ ہووے تاں میں اڄ تہاکوں حضور دی اماں پاک دا شان سݨاوݨا چاہنا۔ کائنات عالم وچ ݙو ہستیاں ایسیاں ہن جنہاں دا ذکر سڄے کھٻے ݙیکھ کے نہیں سݨیندا، شریفاں وانگوں سݨیندے۔ ہک بتول ہے تے ݙوجھی بی بی آمنہ ہے۔ کہیں عام بندے دی دھی بھیݨ دا ذکر بندے ادب نال چیندن، تے جنہاں دے واسطے ادب نازل تھئے، انہیں دیاں دھیریں کتنا شان والیاں ہوسن، انہیں دیاں بیٹیاں کتنا شان والیاں ہوسن۔ سارا سال کامران دی محنت ہے، ایں محنت کوں سڄے کھٻے ضائع نہ کروں۔ آؤ بیٹا، آؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ہتھ بلند کر کے نعرۂ حیدری، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ہاں جی، ہݨ اجازت ہے سئیں تہاݙی، میں پڑھاں؟ وہب بن منبہ سرکار نے خواب ݙٹھا کہ میݙی بیٹی دی جھولی وچ ہک نور ہے۔ تساں توجہ فرمیسو۔ اور اے تقریر میݙیاں ماواں بھیݨیں دھیریں وی سݨسن جے توݨی آواز ویندی پئی ہے۔ وہب بن منبہ سئیں نے خواب ݙٹھا۔ ہوں ویلے بی بی پاک دی عمر مبارک 14 سال ہئی۔ بی بی آمنہ پاک دی عمر 14 سال ہئی۔ آپ دے بابا جان جناب وہب بن منبہ نے خواب ݙٹھا۔ خواب وچ اے ݙٹھا کہ بی بی the جھولی وچ نور ہے، اور نور ایسا ہے کہ چندر وی اوندے کنے روشنی کھڑا گھندے۔ ہائے ہائے۔ چندر وی روشنی کھڑا گھندے، تارے وی روشنی کھڑے گھندن۔ اور ہک ݙینہوار اے خواب نہیں نے ݙٹھا، 14 ݙینہواراں خواب ݙٹھے نے۔ ہک ݙینہوار سمجھے نے بھئی چلو خام خیالی ہوسی، ݙوجھی ݙینہوار، تریجھی ݙینہوار، چوتھی ݙینہوار، پنجویں ݙینہوار، لڳاتار 14 ݙینہواراں خواب ݙٹھے نے۔ وہب بن منبہ اے ڳالھ کیتی اپݨی گھر والی کوں، جیندا ناں ہا بی بی برہ پاک۔ اے او ڳالھیں ہن جیڑھیاں تہاکوں، حالانکہ اساں سارے سنیاں کوں یاد ہووݨا چاہیدا ہے۔ ہک کرکٹ دے شوقین کوں پاکستان دی ساری ٹیم دے کھلاڑی یاد ہوندن۔ سیاست نال جیڑھا تعلق رکھدے، اوکوں سارے ایم این اے دے ناں یاد ہوندن۔ تاں اساں ہیں حضور دے عاشق، کم از کم ساکوں حضور دا خاندان تاں یاد ہووݨا چاہیدا ہے۔ بی بی برہ پاک، اے میرے نبی دی پاک نانی پاک ہے۔ چنڳا گھر والا اپݨی گھر والی نال کوئی نہ کوئی مشورہ کریندے۔ فرمایا، میݙا جیون حیات ہئیں، میں خواب ݙیہداں، 14 ݙینہواراں تھی ڳئن، آمنہ دی جھولی دے وچ چن اے، نور اے، اور ہوں نور the light کھڑا گھندے، چندر وی تے تارے وی۔ اوں آکھے، خواب تاں بڑا عجیب اے، ایندا تیکوں تعبیر ورقہ بن نوفل ݙیسی، جیڑھا تورات، زبور، انجیل دا عالم ہا۔ او وی مکے وچ، لشاری صاحب آپ ڄاݨدے ہو، رہندا ہا۔ اے جناب وہب بن منبہ اوندے کنے پہنچ ڳئے۔ ہݨ میݙا خیال ہے کوئی 90% بندیاں دی توجہ میݙے پاسے ہے۔ چلو 10% میݙے کنے جت ڳئے، میں انہاں کنے ہار ڳیا۔ بندہ ہار ہی من گھنے نا، گھاٹے پوݨ دی کیا ضرورت ہے؟ میں عرض اے پیا، کئی کئی ٻال گھروں بستہ وی چا آندن، ناشتے آلا چنڳا پیکٹ ہی چاتی ودے ہوندے، لیکن او ٹیچر دی ڳالھ نہیں سݨدے تے ٹیچر ٻکے نہیں پوندا، تاں سٹیج سیکرٹری میکوں کیا ضرورت ہے گھاٹے پوݨ دی؟ ہر رنگ دے بندے ٻیٹھے ہوندن سائیں، ساکوں لوڑ ہی کائنی، ساݙا کم ہے دل نال پڑھݨا، انہیں دا کم ہے محفل کراوݨا۔ یقین فرماؤ، اے وہب بن منبہ ورقہ بن نوفل کنے پہنچ ڳیا، آہدے یار 14 راتیں تھی ڳن، میں ہکو خواب ݙٹھے کہ میݙی بیٹی ہے، جیڑھی میݙی دھی ہے، ہے وی میݙی ہکو دھی۔ تے میں ݙٹھے اوندی جھولی دے وچ نور ہے تے ہوں نور کوں چندر وی گھندا کھڑے، تارے وی گھندے پن۔ تعبیر ݙسا۔ حافظ صاحب، ورقہ بن نوفل اٹھے، ہک کتاب چا آئے، ایویں کتاب کھلیندا آئے تے اوندا چہرہ ورقہ بن نوفل دا گلاب دے پھل وانگوں ترڑݨ پئے ڳئے۔ اے ترڑݨ اوکھا لفظ ہے، یہ بھائی جو ملتان والے بیٹھے ہیں، یہ نہیں سمجھ پائیں گے۔ اوندا چہرہ گلاب دے پھل وانگوں کھلݨ پئے ڳئے۔ ورقہ کھول کے پہلا سوال کیتے سی، وے وہب بن منبہ، تیݙی بیٹی دا ناں آمنہ ہے؟ ہائے ہائے ہائے۔ آمنہ ہے؟ اوں آکھے، جی آ آمنہ ہے۔ فرمایا، 14 راتیں توں خواب ݙیہدا پئیں؟ آکھے، جی آ۔ آکھے، ول اورے آ، مبارک ہووی۔ اوں آکھے، خیر مبارک، کیڑھی شے دی؟ اوں آکھے، ایہا آمنہ دی جھولی ہوسی، ایندی جھولی وچ او جوان آوݨ آلا ہے، جیڑھا اشارہ کریسی، چندر تروڑ ݙیسی، اشارہ کریسی، سجھ کوں دیگر تے موڑ ݙیسی۔ ہتھ بلند کر کے آکھو، سبحان اللہ۔ ہݨ اتھائیں رک ونڄائے۔ اللہ فرمیندے، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد۔ پڑھے لکھے ٻال ٻیٹھے وے، اے ترائے آیتاں میں پڑھن 30ویں سپارے دیاں۔ اللہ فرمیندے، لا اقسم بہذا البلد، محبوبا، میکوں تیݙے مکے شہر دی قسم ہے۔ اللہ قسم چاتی ہئی، تیݙا کعبہ ہیندے وچ ہے؟ فرمایا، کوئی نہ۔ اللہ حجر اسود ہے؟ فرمایا، ایں واسطے وی کوئی نہ۔ اللہ مقام ابراہیم ہے؟ فرمایا، ہیں واسطے وی کوئی نہ۔ اللہ صفا مروہ ہے، منیٰ ہے، زمزم ہے، عرفات ہے، ہیں واسطے قسم چاتی۔ میرے بچو، کتنا اچھل کے سبحان اللہ کہو گے، کتنا محفل پر نور ہوگی، یہ آپ پر ڈیپینڈ کرتا ہے۔ اللہ فرمیندے، وانت حل بہذا البلد، میں ہیں واسطے مکے دی قسم چاتی ہے، ایں شہر اچ تیݙے پیر جو لڳدے ہن۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ہائے، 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 ہتھ بلند کر کے نعرہ رسالت۔ وانت حل بہذا البلد، ایں شہر اچ توں وسدا ہیں۔ لشاری صاحب، بندے اگر سمجھدار ہوون تاں ڄٹاکی جئیں ڳالھ ہے۔ اللہ فرمیندے، میکوں تیݙے شہر دی قسم، ہیں شہر اچ توں وسدا ہیں، تیݙے پیر لڳدن۔ اڳوں اللہ فرمیندے، ووالد وما ولد۔ اس کے 1600 مفسرین کرام نے تین ترجمے کیے ہیں، میں تینوں پڑھ دیتا ہوں۔ ہم ضدی نہیں ہیں، ہم اعلیٰ حضرت کے نوکر ہیں، ہمیں تینوں ٹرانسلیٹ ہمیں قبول ہیں۔ سٹیج سیکرٹری بیٹا، پہلا ترجمہ ہے ووالد وما ولد۔ اللہ فرمیندے، میکوں تیݙے بابے آدم دی قسم تے تیݙی اماں حوا دی قسم۔ ساکوں صابری بیٹا اے وی قبول ہے۔ ݙوجھا مفسر لکھدے، ووالد وما ولد۔ اللہ پیا فرمیندے، میکوں تیݙے بابے خلیل دی وی قسم تے ہاجرہ دی وی قسم۔ ساکوں الحمدللہ اے وی قبول ہے۔ جیڑھا ترجمہ تریجھا کیتے سی، او جعفر قریشی کوں چوکھا قبول ہے۔ او اے ہے، ووالد وما ولد۔ اللہ فرمیندے، محبوبا، میکوں تیݙے بابے عبداللہ دی قسم تے تیݙی اماں آمنہ دی قسم ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جلدی، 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 ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ اڄ پتہ چلے کہ علاقے وچ حضور دے والدین دی تعریف ہک مولوی کر ڳیا ہا۔ حلال زادے سݨی ہئی۔ اللہ فرمیندے، ووالد وما ولد۔ محبوبا، میکوں تیݙے ماں پیو دی قسم۔ ہݨ آپ قرآن تے ہتھ رکھ کے میں جملہ پڑھدا ہاں۔ اللہ فرمیندے، وانت حل بہذا البلد۔ اساں ہیں واسطے مکے دی قسم چانے ہیں، ہیندے وچ تیݙے پیر لڳدن، جتھاں نبی دے پیر لڳن، اللہ کوں او جا چنڳی لڳدی ہے۔ تے جتھاں 9 مہینے جیڑھے شکم وچ نبی رہ ڳیا ہووے، او بی بی آمنہ دا کیا مقام ہوسی پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، جو بندے ہاتھ نہیں اٹھا رہے، اللہ ان کو سلامت رکھے۔ جی مہربانی جناب، جی مہربانی۔ اچھا، تیݙا ملتان، ملتان شریف بݨ ویندے 1.25 لکھ ولی آ ونڄن تاں، تیݙا فلاݨا قصبہ شریف بݨ ویندے، تیݙا پیر آ ونڄے تاں، تیݙا فلاݨا علاقہ آباد تھی ویندے، جتھاں حلوے خور مولوی آ ونڄے تاں، تے جتھاں آمنہ دا لال آوے، او ماں وی شان والی، او بابا وی شان والا۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ کیا کہنے؟ ہائے، سبحان اللہ سائیں، کیا بات ہے، کیا بات ہے، لطف آ ڳیا ڳالھ کرݨ دا جناب۔ جی مہربانی۔ اے گجر حضرات جیڑھے ٻیٹھے ہوئے تے چھوڑو گجر حضرات کوں، چلو تاں واجب الاحترام ہن۔ ایہو چھوہر ہی ٻیٹھے نا، شام کوں جیڑھے ویلے کھیر گھنݨ ویندے نا، ہک پا کھیر، اے قبلہ پلیت برتن وچ تاں اے وی نہیں گھن آندا، اے آہدے نا اماں نا، وہی بالٹی دے جو دھوئی ہوئی ہے، کیونکہ میں نے دودھ لے کے آنا ہے۔ ایں ٻال کوں پتہ ہے دودھ نور ہے۔ اللہ تیکوں صحت ݙیوے، اللہ پاک تیکوں سلامت رکھے۔ شالا ایویں نبی نبی کریندے رہوو زندگی وچ، سویرے شام نبی نبی کرو۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ اس بچے کو بھی پتا ہے کہ آدھا کلو دودھ نور ہے۔ جب دودھ نور ہے تو محمد نور علی نور ہے۔ ہائے، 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 آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ صابری میں کیویں پڑھاں، علاقے والے کیویں سݨسن؟ اللہ فرمیندے، ووالد وما ولد۔ محبوبا، میݙا سوہݨا محبوبا، میکوں تیݙی وی، تیݙے پیو دی وی قسم، تیݙی اماں دی وی قسم۔ راضی ٻیٹھے وے یا بور تھئے ٻیٹھے وے؟ ہاں، اتھائیں تریمت آ ونڄے تے او آکھے، میݙا ناں ہے رام کماری۔ اوکوں مصلیٰ ݙیسو جمعے واسطے؟ ٻولیندے نہیں وے۔ کیوں؟ اوندے ناں توں پتہ لڳ ڳئے بھئی کراڑی ہے۔ بھائی تہاݙی کیا بات ہے؟ تے ایݙو آ ونڄے اندرا گاندھی، چلو او تاں ڳئی ہے مر، سونیا گاندھی اوندی نونہہ آ ونڄے، کیا اوکوں وضو واسطے پاݨی ݙیسو؟ تہاکوں پتہ ہے، ہے کراڑی۔ کیا بات ہے؟ تے ہک ٻئی بی بی آ ونڄے تے جیندا ناں ہووے آمنہ۔ کیا بات ہے اسٹیج سیکرٹری صاحب، آپ کا بہت شکریہ، آپ نے ٹائم کا انتہائی خیال رکھا ہے اور یہ اس میں ہی آپ کی ترقی ہے۔ جو اسٹیج سیکرٹری، جو اسٹیجر وقت کو نہیں سمجھتا، زمانہ اسے پھینک کے گرا دیتا ہے، اسے محفل تو مل جاتی ہے مگر بعد میں بندے اکتا جاتے ہیں۔ ہم آپ کو سلام کرتے ہیں۔ قرآن دی قسم ہے، دور توں آ ونڄے آمنہ نام دی ٻچڑی، ساکوں پتہ لڳ ویسی اے مسلمان ہے۔ یاد رکھائے، میݙے نبی دے پیو دا ناں وی الہامی ہا، میݙے نبی دی ماں دا ناں وی الہامی ہا، میݙے نبی دی دائی دا ناں وی الہامی ہا، میݙے نبی دی اماں دے جیڑھیاں سہیلیاں ہن انہاں دا ناں وی الہامی ہا۔ ایک سہیلی ہے جس کا نام ہے بی بی برکت بی بی، ایک سہیلی ہے ٻئی دا ناں ہے بی بی شفا بی بی، ہک سہیلی ہے ام العاص بی بی۔ او جیہاں سہیلیاں دے ناں سوہݨے ہوون، خود کتنا ناں سوہݨا رکھدی۔ حق ہے، حق ہے۔ ہائے، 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 سبحان اللہ سائیں، سبحان اللہ، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ بیٹا عینک والا قابو ہو کے بیٹھے۔ میں کیا کہہ رہا ہوں؟ آمنہ کا معنی ہے امن والی، عبداللہ کا معنی ہے اللہ کا بندہ، حلیمہ کا معنی ہے حلم والی، برکت کا معنی ہے برکت والی، شفا کا معنی ہے شفا والی۔ او جیہاں سہیلیاں شفا والیاں ہوون، اوندا پتر محمد کتنا شفا والا ہوسی۔ اللہ اکبر، اللہ جی مہربانی سرکار۔ راضی ٻیٹھے ہوئے ڳئے نا؟ او تیݙا بھلا ہووے۔ واہ بھائی واہ، اے تاں پیسے ہی نا، نشانہ چھوہر دا ٹھیک ہے، ایکوں آرمی وچ ونڄݨا چاہیدا ہے۔ آکھو سبحان اللہ۔ آپ راضی ٻیٹھے ہیں سرکار؟ انہاں دا نام کیا ہے بھائی، مہمان گرامی کا؟ بھائی فرزان صاحب یہی ہیں۔ ماشاءاللہ، اللہ آپ کو سلامت رکھے جناب، اللہ آپ کو عزتیں عطا فرمائے۔ آکھو سبحان اللہ۔ بھائی فرزان توں گھن کے تے سارے حضور دے نوکر قابو تھی کے ٻہائے۔ ہݨ بھڄݨ بُجھݨ دی کوشش نہ کرے، میں حالی ہاں 12:30 توݨی تاں ہاں نا۔ ہک تاں جمعے تے اڑ ویندے وے، پتہ نہیں جمعے آلی وار محفل قبول تھیندی ہے، چھݨ چھݨ قبول نہیں تھیندی۔ چھٹی ہوندی ہے۔ اوئیں چھی چھی مہینے کرونا گھر ٻہہ ونڄو تاں ول خیر ہے، حضور دے ناں تے ہک چھٹی نہیں وے کر سڳدے۔ او سائیں کھل کے پڑھوں تو سائیں کھل کے سݨو۔ ہیں؟ ٹھیک آکھے می نا۔ ڳالھ حق دی کرݨی چاہیدی ہے نا نبی دے منبر تے۔ وہب بن منبہ تیکوں مبارک ہووے۔ اوں گھر آ کے آکھیا، برا، وہب بن منبہ ہاں میں، تے ورقہ بن نوفل آہدے تیݙی دھی بڑے بختیں والی ہے۔ اوں آکھے، اڄ تک تاں اوں ایویں ڳالھ نہیں کیتی، کوڑی ڳالھ کریندا کائنی۔ چلو، اللہ ڄاݨے، اوندا رسول ڄاݨے۔ 4 سال گزرے ہن تے حضرت وہب بن منبہ، اللہ اکبر، وہب بن منبہ اپݨے اٹھیں نال پہاڑی تے کھڑے ہن۔ تے پہاڑی دے نال ٻئے پاسے پہاڑ دے درمیان جیڑھا جا ہا، او جا ہئی جناب عبدالمطلب پاک دی۔ جناب عبدالمطلب پاک دا بیٹا جناب عبداللہ ایویں اٹھ کھڑا چریندا ہا۔ تے عبداللہ کون ہے؟ سارے ٻولو۔ میں ہݨے آکھاں بابر اعظم کون ہے؟ تجھے نہیں پتا مولوی، وہ تو کیپٹن ہے۔ رضوان کون ہے؟ کیپر ہے۔ او مرو، اے وی تاں ڄاݨو، عبداللہ نبی کا بابا ہے، نبی دا ابا ہے۔ او چریندے کھڑن اٹھ، ایویں ݙیہدے کھڑن۔ ہݨ پہاڑی جلے تساں کدے فورٹ منرو ونڄو یا مری ونڄو نا سائیں، پہاڑ تے جلے کھڑسو نا، تہاکوں بندے تلے نظر آسن۔ اتے چھت تے چڑھ کھڑو، تہاکوں تلے شے نظر آندی ہے۔ صابری جیڑھے ویلے ایویں کھڑا ہا تھیا، ایہو وہب بن منبہ کیا ݙٹھے سی، عبداللہ اٹھاں دے درمیان کھڑے تے 70 بندے گھوڑے تے آئن تے تیر کمان وچ رکھی ودن تے نشانہ عبداللہ توں پئے کرن۔ اے تقریر تہاکوں ٻہوں تحفہ ݙیسی، خصوصاً جیڑھے دھیریں پتریں تے آلے ٻیٹھے وے۔ اے ایویں نشانہ کیتی کھڑن تے حضرت وہب بن منبہ ݙٹھے، حیران تھی کے آہدن، یا خدا، میں کیا پیا ݙیہداں، اے مارݨ آلے 70 ہن، مریجݨ آلا ہک ہے، تے ایہے جیہاں شریف تاں مکے وچ کوئی ہے کائنا۔ ایہے جیہاں نفیس تاں مکے وچ کوئی ہے کائنا۔ اے تاں شہزادہ ہے عبدالمطلب دا۔ اللہ سائیاں، ایندے پیو کوں ہوکا ݙینا تاں میݙی آواز نہ پہنچسی، او کعبے نال ٻیٹھا ہوسی۔ ایندے بھراویں کوں آواز ݙینا تاں میں دور کھڑا، پتہ نہیں کیڑھے ویلے آسن۔ میں ٻیا کہیں کوں آواز نہیں ݙیندا، میں تیکوں آواز ݙینا۔ اے ساݙا مکے دا حسین جوان ہے، حالی رشتہ تھیا کائنی۔ از راہِ ہمدردی، جیویں روڈ تے کوئی بندہ کوئی چھوہر کوں کٹݨ پئے ونڄے تے ٻیا آہدے، بندے دا ٻچہ بݨی، ٻال تیݙا کیتا کیا ہے؟ چنانچہ حضرت وہب بن منبہ اتھائیں کھڑ کے آہدن، اللہ سائیاں توں آپ ڄاݨ، اے جوان سوہݨا ہے، میں ایندے کردار کنے واقف ہاں۔ قرآن تے میݙا ہتھ ہے، وہ تیر مارنے والے 70 تھے، جس کو تیر لگنا تھا وہ ایک تھا۔ اللہ دا کرنا ایسا تھیا، او یہودی ہن، حضرت یحییٰ علیہ السلام دا چولا انہاں کنے ہا، او رتا لال تھی ڳیا ہا، تے وݙے مولویں آکھیا نبوت یہودیت توں نکل کے بنو ہاشم وچ چلی ڳئی ہے، چنانچہ اوندے بابے کوں ونڄ کے ڳولو۔ او محمد کریم دے بابے کوں مارݨ آئے ہن، تاکہ نہ او ہوسی نہ محمد آسی، لیکن جیکوں رب رکھے اوکوں کون چکھے۔ واہ، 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 واہ۔ جی مہربانی جناب، اے ایویں انہاں ایویں نشانے کیتے نے، او 70 مارݨ آلے تے ہک مریجݨ آلا۔ وہب بن منبہ ݙیہدے کھڑن، انہاں ایویں جو کمان وچ تیر رکھے، آپ ہݨ ݙیہدے کھڑن، کیا ݙٹھے نے؟ آسمان توں بھا لتھی ہے۔ بھا لتھی ہے تے انہیں 70 یہودیاں دے اتے آ کے ڈھٹھی ہے۔ او گھوڑے سمیت اسائیں سڑ کے سواہ تھی ڳن۔ حضرت عبداللہ کوں پتہ ہی نہیں لڳا کہ میکوں مارݨ آلے کیڑھے ہن۔ ہݨ اے واقعہ تاں ہے نا سائیں؟ ٻولو، ایہ جیڑھا واقعہ تہاݙے سامݨے وے، گھر وی تاں آکھسو نا، یا اڄ میں اے ݙیکھ آیاں، اڄ میں ݙیکھ آیاں۔ دکاندار اے آہدے میݙے کنے اڄ اتنا گاہک آئے ہن، او اتنا وݙا واقعہ۔ جیلے گھر آئن تے روح مونجھا اے، اݙو بی بی آمنہ گزری اے، اݙو عبداللہ یاد آئے۔ بھئی کیا بات ہے تہاݙی۔ ایویں بی بی، ظاہر ہے جیڑھے بھائی دی دھی جوان ہووے تے بندہ شریف ہووے نا، یاد رکھائے، پتر دا سن ودھدے ویندا، پیو دا فخر کنے سینہ چوڑا تھیندے ویندا۔ دھی دا سن ودھدے ویندا، شریف پیو دی پریشانی وی ودھدی ویندی، میں ایندا رشتہ کراں تاں کتھاں کراں؟ جیلے آمنہ سامݨے آئی ہے تے آپ دے ذہن اچ فٹ عبداللہ آئے، اکھاں وچوں نیر نکلین۔ گھر والی برہ بی بی روٹی رکھی ہے، فرمایا میں روٹی نہیں کھاندا۔ آکھے کیوں نہیں وے کھاندے؟ فرمایا اڄ دل کائنی۔ او فرمایا ڳالھ کیا ہے؟ آکھے روٹی ہک پاسے رکھ، تیکوں میں ڳالھ سݨاواں۔ سارا واقعہ سݨائے نے، ول ٹھڈا ساہ بھر کے آہدن، اڄ روندا ہیں واسطے ٻیٹھاں، ٻڈھیپا وی تھیندا آندے، دھی وی جوان ہے، تے تیݙے خاندان وچ وی کوئی چھوکرا ایہے جیہاں کائنی جیندے نال آمنہ دا رشتہ کروں۔ تے میݙے خاندان وچ وی کوئی کائنی۔ آمنہ اللہ ݙتی اے، صاحب کردار اے۔ ہݨ رشتہ کروں تاں کتھاں کروں؟ گھر والی آہدی اے، چلو اللہ خیر کریسی۔ فرمایا، اچھا اورے آ، ہک رشتہ ہے اگر تھی ونڄے تاں۔ فرمایا، کیڑھا؟ آکھے، او عبدالمطلب دا جیڑھا بیٹا ہے نا، عبداللہ۔ اچھا، میکوں ترسلا اے ہئی بھئی تساں 20 بندے ٻولیسو، لیکن 50 ٻولے وے، 50% مجمع توجہ کیتی ٻیٹھے۔ 50%۔ کیا آکھے وے؟ آکھے، او عبداللہ۔ اوں آکھے، عبدالمطلب دا پتر؟ فرمایا، جی ہا۔ اوں آکھے، چپ، کندھی کوں وی کن ہوندن، توں ہیں چھوٹا سردار۔ او ہے 70 سرداریں دی پڳ ہوندے کلھے سر تے ہے۔ او تاں ایسا جوان ہے، شام دا بادشاہ خود اوندے قدمیں وچ ٻہندے۔ او عبدالمطلب دا مڑی ابرہہ کوں وی آہدے، چل میݙے اٹھ واپس کر، چل۔ بی بی برہ دے اکھاں وچوں ہنجوں آ ڳن۔ حضرت وہب بن منبہ دے ہنجوں وہے پن۔ جیڑھی ہنج دل وچوں نکلے، او اللہ دی عرش کوں ہلا کے رکھ ݙیندی۔ مجھے آج آپ امتحان میں نہ ڈالو، میں حضور کی ماں کا ذکر کر رہا ہوں خالصتاً، آپ بھی سنیں خالصتاً۔ میں کوئی خطابت نہیں دکھا رہا آپ کو۔ لشاری صاحبا، اساں جھاڑو ݙیوݨ والے لوگیں کوں زہرا دے بابے رنگ لائے۔ ساݙی اوقات کتھاں، انہاں دی بات کتھاں۔ میݙی ڳالھ کوں بھاویں پھکے مساڳ دی چھل سمجھو، تہاݙی مرضی۔ کہیں فقیر دی کھل سمجھو، تہاݙی مرضی۔ لیکن میں نبی دے ماء پیو دا ذکر ٻیٹھا کرینا، چٹی ݙاڑھی آلا بھرا وا۔ آپ رووݨ پئے ڳن، دل وچ آہدن، ٻچڑی جوان اے، رشتہ کیویں تھیوے؟ اݙو آمنہ دی ماء رنی اے، اݙو بی بی آمنہ دا بابا رنے، اݙو رب دی رحمت کوں جوش آئے۔ تیݙے ہنجوں دی قسم اے، رات تھئی اے، سویر کوں کعبے دا متولی کعبے دے نال آن ٻیٹھے، 12 پتریں کوں سݙائے سی، عبداللہ کوں آہدے توں گھر ونڄ، 11 سامݨے ٻیٹھن، عبدالمطلب آہدے اڄ تہاکوں سݙائے می، میݙی عمر 103 سال تھی ڳئی ہے، میں عبداللہ دے سہرے ݙیکھݨا چاہنا، پترو صلاح کیا ہے؟ وݙا پتر عبدالعزیٰ ہا، او آکھے ابا تیݙے کنے ݙر لڳدے، ساݙا تاں کڈھݨ دا شوق ہے، اساں عبداللہ کوں پرناؤں۔ فرمایا ول رشتہ ڳولے وے؟ انہیں آکھے بابا تیݙے ہوندے ساکوں ضرورت کیا ہے رشتہ ڳولݨ دی؟ فرمایا ول اٹھو میں رشتہ ڳول گھدے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ میں رشتہ ڳول گھدے۔ انہیں آکھیا، کتھاں ڳولے وے؟ فرمایا، اے میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ انہیں آکھیا، بابا، توں اتنا وݙا بندہ ہیں، تیݙے کنے بادشاہ خود آنن، توں رشتہ گھنݨ ویندا پئیں۔ فرمایا، چپ کرو، بادشاہوں کا آنا اور ہے، کسی سے بیٹی مانگنی اور ہے۔ اتھاں کئی دولتیے ٻیٹھے وے، جیڑھے غریب بھرا دی دھی گھنو تاں مہݨے ݙیندے وے۔ غریب بھیݨ دی دھی چا گھنو تے مہݨے ݙے ݙے کے مار گھتیندے وے، طعنے ݙے ݙے کے مار گھتیندے وے۔ دولت دے پجاری میݙی ڳالھ نہ سݨن، جنہیں دے خون وچ حلاوت ہے، او میݙی ڳالھ سݨن۔ میݙے سوہݨے نبی دا ݙاݙا ٹر پئے اپݨے پتراں نال۔ او میاں وہب بن منبہ اپݨی ماڑی، اپݨے مکان دی چھت تے کھڑے، جلے حضور دے ݙاݙے کوں آندا ݙٹھے سی، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، بھانویں تاں میݙی دعا قبول تھی ڳئی ہے۔ تلے لتھن، گھر والی کوں آہدن، ٻئی ڳالھ سݨدی ہئیں، اڄ عبدالمطلب اپݨے پتریں نال آندا پئے۔ او آکھے، نہ آوݨ والا کیویں آندا پئے؟ فرمایا، کل روندا رہ ڳیاں، اللہ میݙی آواز سݨ گھدی ہے۔ ایݙو دروازہ کھڑکے، دروازے دی دستک تے آپ ٻاہر آئن، آکھے نے، اہلا و سہلا مرحبا۔ یا عبدالمطلب، خوش آمدید، اندر آ ونڄو۔ ہݨ رشتے منگݨ دا طریقہ ݙیکھو۔ جیڑھے دھیریں پتریں آلے ٻیٹھے وے، قابو تھی کے سݨائے۔ رشتے منگݨ دا طریقہ ݙیکھو۔ آپ فرمیندن، اچھا پاݨی پی گھدے سے۔ وہب بن منبہ، اڄ میں تیݙے کنے بھیک منگݨ آیاں۔ تساں سمجھ ڳئے وے ڳالھ کوں؟ میکوں توقع ہے تساں سمجھیسو۔ میں بھیک منگݨ آیاں۔ حضور دا ݙاݙا فرمیندے، میں بھیک منگݨ آیاں۔ لشاری صاحب، جناب وہب بن منبہ آہدن، خیال کرو سئیں، تساں 70 سرداراں دی پڳ تہاݙے سر تے ہے، تساں بھیک کیوں منگدے وے؟ فرمایا، منگݨ آیاں، پہلے وعدہ کر، انکار تاں نہ کریسیں۔ حضور دا نانا فرمیندے، ݙیوݨ دی ہوسی تاں میں کیوں انکار کریساں؟ میݙا تاں سر فخر کنے ودھ ڳئے، تیݙے جھئیں ہستی میݙے دروازے تے آئی ہے۔ فرمایا، ول ایویں چا کر، میݙے عبداللہ کوں توں پتر بݨا چا، میں تیݙی آمنہ کوں دھی بݨیناں چا۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ول قبلہ جلے ایہا ڳالھ تھئی ہے، حضور دے نانے انکار نہیں کیتا۔ اساں انکار کرینے ہیں، اساں او ظالم لوگ ہیں نا، دھی دا رشتہ نہ آوے، مولوی صاحبا دعا چا کر، فلانا پیرا تیکوں میں ٻکرا ݙیساں، تیکوں میں 20,000 ݙیساں، رشتہ میݙے گھر آ ونڄے۔ رشتہ آوے تاں اساں آہدے ہیں، میاں ہفتے بعد آویں، 10 ݙینہاں بعد آویں۔ ہاں، ذرا آرام نال آ، میں چھوہر دے مامے کنے پچھساں، مہینے بعد آ، میں اوندے چاچے کنے پچھساں۔ او مرے، چاچے مامے تیݙی دھی دے وارث ہوون ہا تاں کݙݨ دی تیݙی دھی چلی ڳئی ہووے ہا۔ انہیں کوں کوئی لوڑ کائے نہیں، لوڑ ہووے ہا تاں پرائے کیوں آون ہا؟ اے ہئی حضور دا نانا، ہے وی سردار قبیلے دا۔ ہک دفعہ رشتہ عبدالمطلب منگے، آپ فرمیندن قبول ہے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ رشتہ قبول ہے، قبول ہے، قبول ہے۔ قبلہ رشتہ قبول تھی ڳئے۔ میݙے نبی دا پاک بابا دولہا بݨے۔ میں اتھائیں ہک عبداللہ پاک دی ڳالھ کراں چا، کراں چا ڳالھ۔ عبداللہ کوئی گھٹ جوان دا کائنا ہا، ایندا لقب ہا سر مکے دا چن۔ ݙو کمرے بنو ہاشم ہن، ݙو کمرے بنو ہاشم، ہک جناب عبداللہ ہے، ݙوجھا غازی عباس ہے۔ اوئے میاں یاد رکھائے، جناب عبداللہ کوں وی مکے دا چن آہدے ہن، بنو ہاشم دا چن آہدے ہن، غازی عباس پاک کوں وی بنو ہاشم دا چن آہدے ہن۔ حضرت عبداللہ پاک اتنا سوہݨے ہن، سبحان اللہ، اتنا سوہݨے ہن کہ ماشاء اللہ۔ سوہݨا کیوں نہ ہووے، جیندا پتر محمد ہووے، او سوہݨا کیوں نہ ہووے؟ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ اور او تاں اتنا سوہݨے ہن۔ اچھا، حضرت عبداللہ پاک اتنا سوہݨے، اتنا سوہݨے، ہک عورت آ ڳئی خانہ کعبے دے نال، آ کے اوں خیمہ چا لایا تے او تورات دی حافظہ ہئی تے عبداللہ کوں آکھݨ لڳی، وے میݙا بابا ٻہوں وݙا یمن دا امیر ہے، توں میݙے نال پرنیج پو، میں جیڑھے ویلے تیݙے گھر رہساں، میݙے وزن جتنا پیو سونا چاندی ݙیسی۔ عبداللہ پاک اے نہیں آکھیا، ہا میں پرنیناں، فرمایا پرے ہٹ کھڑ، میں تیکوں ݙیکھ کے راضی کائنی۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، میں تیکوں ݙیکھ کے راضی کائنی۔ اوں آکھیا کیوں؟ فرمایا میݙا مالک میݙی ماں ہے تے میݙا پیو ہے، میں اپݨی مرضی نال شادی نہیں کرݨی، جیویں بابا راضی ہے اونویں عبداللہ راضی ہے بھی۔ ہائے، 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 ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ ول میں کیوں نہ آکھاں اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ اگر ہتھ چا کے پڑھو چا تاں بڑا مزہ آسی۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ اللہ سائیاں، جیڑھے ہتھ چائی ٻیٹھن، اے مہنگائی دے مارے ہوئے ہن، مہربانی فرما، ساݙی جان وی چھڑوا تے ساݙے اتے رحمتاں وی وسا۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں جو کھجیاں اڳاوے، سورج نوں دیگر تے واپس ولاوے، سورج کوں دیگر تے واپس ولاوے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ جیندا ہک اشارہ، حق، واہ واہ، واہ واہ۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ سبحان اللہ۔ اوندا جوڑ کوئی۔ دولہا ہے عبداللہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جلے دولہا ہے عبداللہ تے کنوار ہے بی بی آمنہ۔ دولہے دا وی جوڑ کوئی نہیں تے میݙے نبی دی اماں آمنہ دے کردار دا وی کوئی جوڑ کوئی نہیں۔ جیڑھے ویلے کنوار ڳئی ہے عبدالمطلب دے گھر، حضور دی ݙاݙی پاک دا ناں ہے بی بی فاطمہ بنت عمرو پاک۔ عورتاں جو آئن ݙوجھی ݙینہوار، آہدن ہائݨی تیݙا عبداللہ تاں ݙاڈھا سوہݨا ہے، تیݙی نونہہ کیویں ہے؟ بی بی آہدی ہے، تساں ݙیکھو یا بھاویں نہ ݙیکھو، میݙی نونہہ وی اونویں سوہݨی ہے جیویں عبداللہ سوہݨا ہے پیا۔ ہائے، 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 ہاں، سبحان اللہ جی۔ ساݙے ہاں تاں عجیب رواج ہے نا جی، اپݨا پتر چنڳا لڳدے تے ٻئی دی دھی چنڳی نہیں لڳدی۔ ایویں ہے نا سائیں؟ ہاں، اپݨا پتر چنڳا، ٻنے دی دھی، ݙوجھی ݙینہوار اوندے وچوں عیب نظر آوݨ پئے ویندن۔ لیکن حضور دی ݙاݙی پاک فاطمہ بنت عمرو پاک فرمیندی ہے، میݙا عبداللہ وی سوہݨا ہے، میݙی آمنہ وی، میݙی آمنہ وی۔ تہاݙی توجہ ہے کہ کوئی نہ؟ آمنہ پاک وی سوہݨی ہے۔ 3 مہینے دے بعد جناب عبداللہ پاک تجارت کرݨ ڳئے یمن دے اندر، شام دے اندر۔ شام توں واپسی دے موقع تے مدینے وچ آپ دا انتقال تھی ڳیا۔ تھی ڳیا؟ شادی کنے 3 مہینے۔ تہاݙے چہرے دا رنگ تبدیل تھیسی تاں میں پڑھساں۔ تہاݙی توجہ نہیں بݨی۔ 3 مہینے بعد۔ یاد رکھے، جتنا وݙا بندہ ہوندے، اتنا وݙے امتحان ہوندن۔ جیویں شیشی تساں شربت دی پیندے وے نا، پہلے اتے لکھیا ہویا ہوندے، پہلے ہلائیے پھر پیجیے۔ اللہ پاک نے وی میݙا نبی بھیڄݨ توں پہلے حضور دے نانکے خاندان کنے وی امتحان گھدن، ݙاݙکے خاندان کنے وی امتحان گھدن۔ ایویں جھولی وچ پھل نہیں آندا جے توݨی امتحان نہ ݙیو۔ کیا بات ہے، سبحان اللہ جی، تہاݙی عظمت کوں سلام ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جیڑھے بندے میلاد کریندے نے، اے وی آہدن، یار بڑے تنگ تھینے ہیں، فلاݨی جا تے پچھݨا پوندے، فلاݨی جا تے پچھݨا پوندے، فلاݨی جا تے پچھݨا پوندے۔ او میاں، تیکوں پتہ ہی کائنی، عشق ہے ہی امتحان دا ناں۔ امیر المجاہدین کتنا امتحان ݙے ڳئے۔ کیا امتحان ݙے ڳئے۔ بڑے بڑے پیرانِ عظام آپ کوں چھوڑ ڳئے ہن، جوان کھڑے۔ رحمت للعالمین مسجد میں ݙیکھ آیا۔ تہاݙی اے جیڑھی جنازہ گاہ، عید گاہ ہے نا، اے اڄݨ وݙی ہے۔ رحمت للعالمین مسجد چھوٹی ہے۔ ہݨ علامہ امیر المجاہدین دا عرس جو تھئے تے سارا لاہور ول بلاک تھی ڳئے۔ وجہ کیا ہئی؟ وجہ ہئی دین دی برکت۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ دین، ٹھہرو، پہلے میکوں ڳالھ تاں کرݨ ݙیوے، اللہ رنگ لاوی، ولا اٻاہلا تھی ڳئیں۔ اے مہینہ لا ہے، مہینہ لا ہے، میں چنڳا بھلا ٹائم لا ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اے ہے دین دی برکت۔ ہک معذور آدمی ہووے، جیندا لاہور اچ پلاٹ ہی نہ ہووے، جیندی برادری اٹک دی ہووے، جیندا خاندان اٹک دا ہووے، تے قبلہ 10 لکھ بندہ اوندے عرس تے آ ونڄے تاں بندے کوں حیا کرݨی چاہیدی ہے۔ ایندا مطلب ہے اللہ چودھریاں نال نہیں، اللہ دین آلے نال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ تے میں تاں اتھاں حافظ خادم حسین انہاں دے سامݨے ہی پڑھ چھوڑیا، بلکہ میݙا اے یار ہی خادم حسین، میݙا لیڈر ہی خادم حسین۔ ٹھیک ہے نا جی، میں اتھاں ہی پڑھ چھوڑیا ہا، بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے ہیں۔ ہاں، ہݨ پڑھنے، بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے ہیں، نال ودے ہیں، نال ودے ہیں۔ میری جماعت دا بانی میرا رضوی، ہاں۔ میری جماعت دا بانی میرا رضوی۔ فرزند بھائی، سبحان اللہ۔ اے سارے سٹیج والے وی ٻولیندے ٻیٹھن میݙے نال، لیکن وچ وچ ٻولیندے ٻیٹھن۔ میری جماعت دا بانی میرا رضوی، میری جماعت دا بانی میرا رضوی۔ حق دی آواز نشانی میرا رضوی، نشانی میرا رضوی۔ رضوی دے نال خوشحال ودے ہیں، رضوی دے نال خوشحال ودے ہیں، ول وی لبیک دے۔ کوئی نہ پڑھے، میݙا تجربہ ہے صابری بھرا، اندھے کوں قبلہ شیشے ݙکھاوݨ دا کوئی فائدہ کائنی، گنجے کوں کنگھی ݙیوݨ دا کوئی فائدہ کائنی، بھینگے کوں سرمے پواوݨ دا کوئی فائدہ کائنی، تے لنگڑے کنے دوڑ لواوݨ دا کوئی فائدہ کائنی، تے منکر کنے نبی دی داد گھنݨ دا وی کوئی فائدہ کائنی۔ بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے ہیں، نال ودے ہیں، نال ودے ہیں۔ میری جماعت دا بانی میرا رضوی، ہاں۔ میری جماعت دا بانی میرا رضوی۔ حق دی آواز نشانی میرا رضوی، نشانی میرا رضوی۔ رضوی دے نال خوشحال ودے ہیں۔ ہیں، رضوی دے نال خوشحال ودے ہیں۔ ول وی لبیک دے۔ ہک دفعہ ہتھ چاؤ چا، ہک دفعہ۔ کیمرہ مین، میرا ٻچڑا، انہیں سارے کوں کیچ کر، تیں میݙے اتے کیمرہ رکھ کے ول ٻہہ ڳئیں، میں نیوزی لینڈ دی ٹیم ہاں بھئی، بغیر ایویں ویساں بھئی۔ سارے کوں کیچ کر، اڄ میلادی کیڑھا ہے تے فسادی کیڑھا ہے۔ آہا ہا ہا ہا، سبحان اللہ۔ جی، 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 چیکر کیڑھا ہے تے نوکر کیڑھا ہے؟ چیک کر، برودی کیڑھا ہے تے درودی کیڑھا ہے؟ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ بلند کر کے۔ او شوگر دے مریض کوں مٹھا نہیں وے پچدا، بلڈ پریشر دے مریض کوں لوݨ نہیں وے پچدا، یورک ایسڈ والے کوں وݙا گوشت نہیں وے پچدا، دل دے مریض کوں گھیو نہیں وے پچدا، تے گندے خون کوں نبی علی دا نعرہ نہیں وے پچدا۔ حق ہے، حق ہے، حق ہے، حق ہے، حق ہے، حق ہے۔ اوئے ہوئے ہوئے۔ حق ہے، حق ہے۔ سارے آکھو، حق ہے، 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 حق ہے۔ سبحان اللہ۔ نعرہ رسالت۔ ہائے، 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 آکھو سبحان اللہ سائیں۔ اللہ پاک پہلے امتحان گھندے، وت عظمت ݙیندے۔ خلیل بھا وچ ڳئے، خلیل بݨے۔ کیا بات ہے، تھوڑا تلے کر بیٹا۔ بھا وچ ڳئے، ول خلیل بݨے۔ اللہ پاک نے نبی دے ݙاݙے دے، کعبے دے متولی عبدالمطلب کوں 12 پتر کاکا ݙتے ہانے۔ یعقوب نبی کوں وی 12 ݙتے ہانے۔ جیویں یعقوب کوں یوسف پیارا ہا، قرآن تے میݙا ہتھ ہے، عبدالمطلب کوں جناب عبداللہ پیارا ہا۔ بیٹے کوں تجارت تے بھیجی ٻیٹھن، مدینے وچ انتقال تھی ڳئے، پیو منہ نہیں ݙیکھ سڳیا۔ بھرا میت، جی اللہ قبول فرمائے، اللہ آپ کو سلامت رکھے، کائنات کا رب آپ کو خوشیاں عطا فرمائے۔ آپ آمین کہہ دیں، کسی کے تھانے پہ لگتے ہیں، کسی کے نبی کے لنگر خانے پہ لگتے ہیں۔ پیسے او سٹیندے، بندے چپ کر ویندن، تساں گھنو چا او، کرو نبی نبی، آؤ۔ میں ݙینا پیسے۔ ہیں؟ آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں دے کتیاں دے ملہݨی تے وی لڳدن، کہیں دے ہیجڑیں تے وی لڳدن۔ اے کامران نور ہے جیندا ذکر، جیڑھا ذکر کرویندے تے نبی دے نعرے لویندے۔ وجہ کیا ہے؟ اور کسی کو جہاں کی دولت ملی ہے، ہمیں آقا کی محبت ملی ہے۔ اور تہاݙا وی شکریہ ہے، بلکہ تساں میݙا شکریہ ہی ادا نہ کرو، میں تہاݙا نہیں کریندا۔ تساں اوں نیلی چھت والے رب دا شکریہ ادا کرو۔ بندے ایں ویلے کرکٹ کھڑے کھیݙدن، اساں نبی دے ذکر اچ آئے ٻیٹھے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ سر ٻہوں وݙا پنڈال ہی وے۔ اور سارے محبت جو ٻیٹھن تھے۔ عبدالمطلب پاک بیٹے دا منہ نہیں ݙیکھ سڳے۔ بیٹے دا منہ نہیں ݙیکھ سڳے۔ میں ول پیا آہداں، بیٹے دا منہ نہیں ݙیکھ سڳے۔ 11 بھرا منہ نہیں ݙیکھ سڳے۔ عبداللہ پاک کلہے فوت تھی ڳن۔ جیڑھے ویلے فوت تھئے ہن عبداللہ پاک، ہک بندے کوں آکھیا ہن، اے میݙی پڳ ہئی، جیڑھے ویلے مکے ونڄیں، کعبے دے نال متولی ٻیٹھا ہوسی، اوکوں میݙی پڳ ݙیویں چا تے اوکوں ݙسیں چا، پتر دنیا چھوڑ ڳئی۔ کوئی 10، 12 منٹ ٻئے بچائی ٻیٹھے وے یا بس کراں میں؟ ہک تاں آندے دیر نال ہی وے، خدا دا واسطہ منو، 9 وڄے دا اوں ٹائم لکھیا ہویا، تساں 12 وڄے آئے وے۔ مہربانی، سلامت رہو۔ اتوں ہݨ اذاناں تھیوݨ پئے ویسن ول۔ جی میں، آپ بہت اچھا سن رہے ہیں، اللہ آپ کو عزت عطا فرمائے۔ حافظ خادم صاحب، ہک پڳ ݙتی ہانے، جیلے فوت تھیوݨ پئے ہن، تے جیڑھے کوں ݙتی ہانے، او 40 ݙینہواراں بعد سفر کر کے جیڑھے ویلے مکے وچ آئے، ڳولیندا ودے کعبہ کیڑھے پاسے؟ انہاں آکھے او کعبہ ہئی۔ جیلے کعبہ ڳئے تاں ہک 103 سال دا بابا ٻیٹھا ہا۔ تے او آہدے، سئیں تساں عبدالمطلب ہیوے؟ فرمایا، جی۔ اوں آکھے، سئیں تہاݙی امانت چائی وداں۔ اوں آکھے، کیڑھی؟ اوں ایویں گدڑی وچوں عبداللہ پاک دی پڳ کڈھی ہے۔ لشاری، کوئی منظر تاں بݨیا ہوسی۔ اے خطابت دی ڳالھ نہیں، اے دل دی ڳالھ ہے۔ آپ فرمیندن، کتھوں آئیں؟ اوں آکھے، میں مدینے وچوں آیاں، جیندا ناں ہوں ویلے یثرب ہا۔ وے یار، اے پڳ تاں میݙے پتر دی اے۔ فرمایا، ایہا ݙیوݨ آیاں۔ اوں آکھے، پتر میݙا کتھاں اے؟ فرمایا، ایہو ݙساوݨ آیاں۔ اوں آکھے، میں شام بھیڄا ہا، توں مدینے دی ڳالھ کرینیں۔ اے رو کے آہدے، جیڑھے پتر دی تانگھ رکھی ٻیٹھئیں، ݙسݨ آیاں، او دنیا چھوڑ ڳئی۔ کیا بات ہے تہاݙی۔ اے 10، 12 منٹ نویکلے سر سݨو چا، تہاݙیاں نسلاں جیون۔ فرمیندن، کیا آہدا ٻیٹھئیں؟ اوں آکھے، او سوہݨا ݙاڈھا ہا۔ فرمایا، اوہو میݙا پتر ہا۔ اچھا، ہݨ جیڑھے بے اولاد ٻیٹھے وے، اولاد منگائے چا، حضور دے بابا جان دے صدقے تے منت منائے چا، اللہ پتر ݙے، میں اوندا ناں عبداللہ رکھیساں۔ سال دی مہلت جعفر قریشی ݙتی ویندے، منگݨ دا چڄ توں سکھ ݙیسی او۔ میں ہیں میلاد وچوں، ہنیں جلسے وچوں میں رب کنے جیڑھی شے منگی اے، تیݙے ہنجوں دی قسم اے، اللہ اوہا عطا کیتی اے۔ اوندی وجہ اے ہے، مجمع وچ کئی اللہ دے پیارے آئے ٻیٹھے ہوندے نی، انہیں دی نشانی چنڳا موبائل نی وی ہوندا، سوہݨی ݙاڑھی نی وی ہوندے، انہاں دی نشانی اکھ وچوں ہنج ہوندی اے۔ میں قربان ہو جاواں، میݙے نبی دا ݙاݙا فرمیندے، کیا آکھئی؟ اوں آکھے، سئیں، او آئے جیڑھے ویلے مدینے، او انتقال کر ڳئے، اوئیں پڳ ݙتی ہئی۔ آپ فرمیندن، اچھا، ہݨ ݙسیں کہیں کوں نہ، ہݨ تیݙی مہمان نوازی کریناں۔ آپ دے اکھاں وچوں ہنجوں ہن۔ اتھائیں رومی کشمیر ٻول پئے۔ آپ فرمیندن، ݙکھے دا درد ݙکھا سمجھے، سکھے نوں کی خبراں۔ اوئے پتر جنہاں دے موت نے مارے، تک تک روندے قبراں۔ کلھا ہتھ کدئیں نہیں تپدا، ہتھ ہتھ نوں ہے وی دھوندا۔ باجھ بھراواں محمد بخشا، کون کسے نوں روندا۔ آپ فرمیندن، کہیں ٻئے کوں نہ آکھیں، سٹیج سیکرٹری بیٹا۔ آپ ٹر پن، قدم قدم تے آہدن، میں 11 پتریں کوں ݙسیساں، او تاں برداشت کر ویسن۔ میں نوہریں کوں ݙسیساں، او برداشت کر ویسن، مگر آمنہ کیویں برداشت کر ویسی، جیندی شادی کوں چوتھا مہینہ ہے۔ اللہ گواہ ہے، کبھی آپ میرے سے عبداللہ کی جوانی سنتے، ہمارا دل بڑا کرتا ہے، مگر آپ آرٹیفیشل ہو گئے ہیں، گھڑیاں دیکھ کر ذکر سنتے ہیں۔ اللہ گواہ ہے، میݙے نبی دا ݙاݙا جیڑھے ویلے اپݨے گھر آئے، قدم ہولے ہولے ودا چیندا ہا۔ آپ دی گھر والی نوہریں کوں آہدی، اڑی سوہرے کوں ݙیکھو کیا تھیا ودے سی، اے تاں جوانیں وانگوں ٹردے۔ نیڑے ڳئی اے، آہدی اے، خیر تاں ہے عبدالمطلب؟ فرمایا، اے ݙسا، آمنہ کتھاں اے؟ فرمایا، او عبداللہ آوݨ آلا اے، اوندے کمرے کوں تیار کریندی ٻیٹھی۔ اوندیاں تیاریاں ہن، آوݨ آلا اے۔ لشاری صاحبا، جیڑھے ویلے ایہا تاں تقریر اپݨے علماء خطباء کوں سݨواویں، آکھیں جعفر قریشی ایویں پڑھ ڳئے، کوئی کمی پیشی ݙسن تاں میکوں ݙساویں چا۔ جیڑھے ویلے اندر ڳئن، نونہہ قرآن دی قسم اے، کمرہ سجیندی کھڑی اے۔ فرمیندن، آمنہ۔ آمنہ آہدی اے، جی بابا۔ جی بابا، جی بابا۔ اے او بی بی وے سر جیڑھی سوہرے کوں ابا سݙیندی ہئی، سس کوں ماء سݙیندی ہئی۔ تہاکوں گزارش کریساں جیڑھے دھیریں آلے ٻیٹھے وے، اڄ ساݙیاں دھیریں پرنیج کے ویندین، چوتھی ݙینہوار پئے کوں آہدن انج تھی۔ کھل نہ پیا ٻالا مل میکوں، اتھاں دل چریندے نی۔ چوتھی ݙینہوار بعد آہدی ہے انج تھی۔ او تیں کیڑھا کمال کیتے؟ توں بی اے پاس ہئیں یا ایم اے پاس ہئیں، تیکوں ماء مت ہی نہیں ݙتی۔ جیڑھی ماء 20 سال پتر کوں پلیندی رہ ڳئی ہے، تیں اوکوں ہی کٹ چھوڑے۔ جیڑھا پیو 25 سال ݙینہہ رات ہک کر کے پتر کوں مکان بݨا ݙتے سی، اڄ اوندے کنے انج چا کروئی۔ او تیکوں شرم نہیں آیا؟ اڄ کلہی جاہ تے گھوٹ دا پیو وی روندا ٻیٹھے، ماء وی روندی ٻیٹھی ہے۔ ݙیݨ بݨ کے آئی ہئیں تے پیو ماء کنے اوکوں انج چا کروائے۔ انج نہ کیتا کرو، اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو۔ جیڑھے ویلے دھیریں کوں ٹوریا کرو تے ٻاہر گھوٹ آیا کھڑا ہووے، تساں میݙا ڳالھیں ذہن اچ رکھائے جیڑھے دھیریں آلے ٻیٹھے وے۔ اگر چاہندے وے دھی دا گھر وس ونڄے تاں میݙا ڳالھیں سݨو، ورنہ کھلو ٻیٹھے یا بھاویں سر تلو تے کر ٻہو۔ تہاݙیاں دھیریں نہیں، میݙیاں دھیریں ہن، میں دنیا پھریا ٻیٹھا ہاں۔ آپ کیا جانیں بیٹیوں کے دکھ۔ جیڑھے ویلے دھیریں کوں، اللہ ݙیوائے میں کیویں پڑھاں، جیڑھلے دھیریں کوں ٹوریا کرو، ٻاہر گھوٹ کھڑا ہووے، کھڑا ݙتا کرو، سہیلیں کوں ٻاہر بھڄا چھوڑیا کرو، سامݨے دھی کوں ٻلہایا چا کرو، جیب وچوں 500، 1000 ݙتا چا کرو، آکھیا کر ٻچی، توں اے ݙسا، میکوں جنت گھن ویسیں جہنم؟ اللہ اللہ، بڑا جملہ ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بیٹی، تیݙے بارے وچ نبی فرمایا ہا، بیٹیاں رحمت ہوندن۔ میں تیکوں 18 سال ٹکر کھوائے می، توں میکوں جنت گھن ونڄیں، توں کیونکہ رحمت ہئیں، تے جنت تاں میں ویساں جیڑھے ویلے سس کوں ماء سمجھیسیں، سوہرے کوں پیو سمجھیسیں۔ او پئے دے بھیݨیں نال پیار کریسیں، گھر جنت بݨ ویسی، تیݙا کردار سوہݨا ہوسی، میں جنت ویساں پیا۔ نبی جو فرمایا ہا، بیٹیاں رحمت ہوندن، رحمت بݨ کے ونڄیں، اپݨے سوہرے تے سس واسطے زحمت نہ بݨ کے ونڄیں۔ قرآن تے میݙا ہتھ ہے، دھی کوں چنڳی مت ݙیسیں، مصطفیٰ وی راضی تھی ویسا، خود خدا وی راضی تھی ویسا۔ اے کھڑے وے پل مظفر آباد، میکوں اڄ تک یاد ہے، ہک ڈوگر اپݨی بیٹی دی شادی وستی ملوک کیتی ہاوے تے آکھیا سی، ہنستی جانا، ہنستی آنا، روتی کبھی نہ آنا۔ روتی، سلام ݙے ݙیوائے ساݙا سئیں، انہاں دی مہربانی۔ سا قبلہ، روتی نہ آنا، ہنستی جانا، ہنستی آنا۔ اوں آکھے ٹھیک ہے۔ ٻچی 18 سال گزارین، جݙݨ وی آوے، ابا میں ٹھیک ہاں، ابا میں ٹھیک ہاں، ابا میں ٹھیک ہاں۔ 18 سالیں دے بعد ہک ݙینہوار اوہو ڈوگر مسجد وچوں ٻاہر پیا نکلدا ہا، بندہ آ ڳئے۔ اوں آکھے، ڈوگرا، تیݙی دھی نشتر ہسپتال ڳئی پئی ہے۔ اوں آکھے، کیوں؟ آکھے، اوندے پئے اوندے منہ تے تیزاب سٹ ݙتے۔ اوں آکھے، یار، میری بیٹی تو تہجد گزار ہے، میری بیٹی تو یار نمازݨ ہے، تین بچوں کی۔ اوں آکھے، اے پتہ کائنی۔ جیڑھے ویلے نشتر دے ایمرجنسی وچ ڳیا، میں اوں بی بی دے قل پڑھے ہاوے، مرݨے، منہ تے مٹی آوݨی ہے۔ او میکوں حال ݙتوس، میں اندر ڳیوم، حافظ خادم، میݙی بیٹی دا منہ سڑ ڳیا ہاوی۔ میکوں آہدی، بابا، میکوں پہچاݨیا تاں کائنا ہوساں، میں تیݙی دھی آں، تیکوں سݙے می۔ اے میݙی دھی کھڑی ہے اتھائیں 7 سال دی، ایکوں کہیں یتیم خانے وچ داخل کراویں چا، میݙے ٻالے کوں کہیں مدرسے سٹیں چا۔ اڑی کیا ہو ڳیا؟ توں تاں آہدی ہاویں میں ٹھیک ہاں۔ اوں آکھیا، بابا، جݙݨ میکوں ݙولی وچ ٻلہایا وی، آکھیا وی کھلدی ونڄیں، کھلدی آویں۔ جیڑھا تیݙا ڄواترا ہے، جواری ہا، شرابی ہا، جیڑھا تیں 20 تولے سونا میکوں ݙتا ہا، بابا تیݙا ڄماترا ویچ وٹا ڳئے، میں تاں نقلی زیور پا کے آندی رہ ڳئی ہاں۔ میں آکھے بابے کوں ݙکھ نہ لڳے، میں بھراویں کوں نہیں ݙسایا، میں آکھے لڑ نہ پوون ہک ٻئے نال۔ کیڑھا ہفتہ ہے جیندے وچ تیݙے ڄماترے میکوں نہ کٹیا ہوسی؟ میں تیکوں جسم ݙکھاواں ہا، اگر شریعت میکوں اجازت ݙیوے ہا۔ بابا میݙے کلمے دا گواہ تھی ونڄ، میں تیݙا آکھیا منیے۔ تساں وی مہربانی کیتی کرو، جتنا میݙے پتر بھرا ٻیٹھے وے، دھیریں کوں جلے ٹوریا کرو، تربیت ݙتی کرو۔ ول ݙیکھسو، پتہ لڳ ویسی کہ فلاݨے مسلمان دی دھی میاں ساݙی وستی آئی ہے، ساݙی ڳلی وچ آئی ہے۔ ایہو کردار ہاوے بی بی آمنہ دا۔ بی بی آہدی ہے، جی بابا۔ اللہ، اللہ سئیں آمنہ دے صدقے سارے مجمع تے رحمتاں فرما، سارے مجمع تے رحمتاں فرما۔ طیبہ طاہرہ آمنہ دے صدقے، بی بی آمنہ دے صدقے، میݙے نبی دی اماں سئیݨ دے صدقے ساݙے اتے رحمتاں فرما۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے میݙے نبی دی اماں فرمیندی ہے، جی بابا، فرمایا، کیندیاں تیاریاں پئی کرینی؟ آہدی ہے، تیݙا بیٹا عبداللہ آوݨ آلا ہے۔ اوں آکھے میں 3 مہینے بعد آ ویساں۔ اڄ 44 ݙیہاڑاں اتیاں تھی ڳن۔ فرمایا، تیاری نہ کر، اوں نہیں آوݨا۔ تساں سوہݨا سݨدے ٻیٹھے وے۔ بیٹا، یہ جو آنسو آ رہے ہیں نا، جا کے اپنی ماں کا شکریہ ادا کرنا۔ مائیں اچھی ہوتی ہیں۔ اے بیٹے تب حضور کے عشق میں تڑپتے ہیں۔ قبلہ، جھگڑیلو ماؤں کو کیا پتا کہ میلاد کیا ہوتا ہے، حضور کا ذکر کیا ہوتا ہے۔ فرزند بھائی، اللہ آپ کو سلامت رکھے، اللہ عزتوں میں اضافہ فرمائے۔ جلے فرمایا، بابا، بابا، کیا آکھے وے؟ فرمایا، عبداللہ پردہ کر ڳئے، توں وی صبر کر، میں وی صبر کراں۔ بی بی آکھے، میں کوشش کریساں، او میں صبر کریساں۔ خادم بھرا، میں تیݙے کامران کوں کیا سݨواواں؟ صبر ایسا کیتے سی، جلے 11 دی رات آئی ہے نا، تے سویرے 12 دا ݙینہہ ہا، 20ویں آسمان دو ݙیکھ کے جیڑھی ڳالھ کیتی ہے، اوہا سݨو چا، میں ول ڳالھ مکاواں۔ آہدی ہے، ہائے اللہ، ہر مہینے تیݙا کوئی نہ کوئی نبی میکوں خواب اچ دیدار کرا ڳئے، لیکن اڄ ہک مہینہ 11 ݙینہہ تھی ڳئن، تیݙا نبی کوئی نہیں آیا۔ میں آدم دا دیدار کیتے، میں نوح نجی اللہ کوں خواب اچ ݙٹھے۔